ضلعي مٽي حيدرآباد کان مهمان پهتو آهي، ان جو خصوصي صلاح قربان اوٺي ٻوڏو 500 رپيا. واهه پهلوان واهه، پهلوان گلدستو، هيڏا پهلوان الله ٿيندو ۽ ڪراچي جو گلدستو ڀلو پهلوان آيو آهي پنهنجي. غلام حسين چند معشوق علي بگٽي، واهه پهلوان واهه پهلوان واهه. من سڻيس، موڪل ٿئي مينهن کي، ڪل نه ترسائينس، صاحب ساريء سنڌ تي هڪڙو بادل برسائينس، مصري ملائينس، کنڊ وانگر کيرم، سخت مقابلو تباهه ٿيندو ۽ پهلوان ڪراچيء جو گلدستو. منهنجا سهڻا سخي سادات سامهون ويٺا آهن، تمام عظيم شخصيتون، ڪڏهن به سوال ائين نه ٿيو آهي، حاجي محمد علي درس. جلدي پهچ ڪيو گانو ٿي گوڏانو تي بل ٿي آهي اچي پهلا جان محمد قربان اچ جو واه پهلانو واه سخت مقابلو محمد ڏيٿو واه واه پهلان ڪراچي جا گلدستا واه واه ري واه هي ننڍو چنڊ پيو وڙهي غلام حسين چنڊ جو ڀائٽيو آهي حيدر چنڊ جو پٽ آهي جاڙي چنڊ جو ڀائٽيو سخت مقابلو پيڙهي اندر پهلوانن پهلوان اٿئي سخت مقابلو رضا واه بي بي سي واه. سهڻا مقابلا لڳا پيا آهن. ليلو مرشد سائين گهوڙو ڦري ٿو. وري اسان جي ڳائڻ وڄائڻ ڀلو آهي. دوستن کي گذارش آهي ته وري ڳائڻ وڄائڻ ٻڌجو اسان جي باگڙي ڍاڪا جو حصو وٺل آهي راجا باگڙي ان جو مهربانيون. سخت مقابلو پهلوان واه واه بس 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 ٿي وئي گل ٿي وئي او ڀئي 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 ماريو ڀئي ماريو تنهنجا گوڏا ۾ قانون آهي گوڏا ٻئي لڳي ويا آهن چنڊ جا واه پهلوان واه واه پهلوان واه. سائين عبدالرحمان ميمڻ اچ نه هن پاسي سامهون سائين وارا ماڻهو پري ڪري. اسلام عليڪم. ادا ٿورو پوئتي ٿيو سائين وارن کي اسان جي نظر ئي نٿي پئي. جي دا. او ڀائو ٿورو توهان کي پيا چئون نه هي ته پوئتي ڪونه ٿيو ٿو ٻه منٽ ٿورو هيئن ٿو ته ڏسون اسان هڪ ٻئي کي. جي ڳالهايان پيو. واه مولا بخش جي واه واه ري سچل واه جي شي. وڏي ڳالهه آهي ته پارکو، اديب، دانشور، محقق، ڏاهو ۽ وڏو هڪڙو سياستدان، سياسي سماجي شخصيت، پارکو، سنڌي ٻوليء جو رکوالو سائين غلام محمد خاصخيلي مون سان گڏ. پهلوان قربان اوٺي ٻوڙو، هاڻي صابر اوٺي ٻوڙو، گل حسين خاصخيلي اوهان سان مطالبو سان هاڻي وري حاجي عارف الله. پهلوان قربان اوٺي ٻوڙو، پهلوان صاحب محمد اول ڪندا به اسان جي سر اشراق علي ملاحي دا پهلوان پتا ملاح پهلوان راج نگر هٿ پئجي ويا پهلوان جان محمد لنڊ ۽ پهلوان قربان اوٺي ٻوڙو ڪنڊ ڦوڙي اکيون کولي ويٺو اوچ پتي پتي آهي اوٺي ٻوڙو شانو پتي پتي آهي انا پتي جو وري جاني نڪري مرشد واه لڳي تاڙي لڳي تاڙي. حاجي خان چنڊ جو مهرباني هجي استاد نبي بخش کي انعام 500,000 حاجي خان چنڊ جو مهرباني. هار پهلوان امجد بگٽي ۽ بجليء جو بجلي مقابلو ڪندا گدو ڪاسائي جو پلاند هٿي امجد بگٽي گدو ڪاسائي سٺ جو پلاند ها پهلوان وڌ ٻڌا پيا ويهو پيا ويهو. مٽياري وارا دوستو حاجي محمد علي درس جي ڳوٺ ۾ ميلو مرشدو ته نعرا اتي الائي ڇا مان ڇا هجي تاري به ناهي لڳي تاري لڳي تاري اهو جوڙ اهو شوق منهنجو سلام آهي سائين پير امير ۽ سائين الاهي شاهه کي ڍاڪي جو پهلوان گڏيندا جوڙ جوڙ سان وزن وزن سان قد قد سان بت بت سان واه وارا چاچا چندرا ٻاريا اکريون ٻهريون ٻچون ٻلڻ پاڇا پٽا اٽڪ من لڳي تاري لڳي تاري. پهلوان اوٺي ٻوڏو ۽ پهلوان لنڊ. پهلوان اوٺي ٻوڏو. پر اسان جو هينئر اسان جو سردار آهي مولا بشير. مهربانيون بشير سولنگي جو جيڪو سائين جو مريد آهي ان جو مهربانيون جو انعام موڪليا 500 روپيا. حاجي محمد علي درس ۽ مولا بشير کي سون سان واپس آڻ قربان هوندي بابا خصوصي انعام آهي محمد قاسم. جعفراڻي جا 500 روپيا خصوصي انعام. واهه پهلوان واهه. محمد هارون ڏاهري اڄ نه پهتو آهي. سخت مقابلو. واهه ٿيندو ڏاهه. هوشيار ٻيو ٿيندو ڏاهه. سائين نور شاهه جا 2000 الڳ الڳ چار ماڻهو هوشيار. سائين 1000 رپيا مون کي به خرچي ٿو ڏي سائين نورو شاهه. مهرباني جنيد احمد ملاح جيڪو پاڻ ۾ هڪ ملاح بڻيل هو سائين نورو شاهه 1000 رپيا استاد کي مليو. نه نه اڃا نه ٿيو. فاتح خيبر جو نعرو لڳي، نعرو اهڙو وڄايو، اهڙو وڄايو جو مٿي به نه اچي. نعري حيدري! واهه سائين مرشد سائين چنتا شريف سائين علي عطا سائين نورو شاهه جا ڪلب ۾ موجود آهن. پوئتي پوئتي پيا ويهاريو، پيا ويهاريو ڀائو ادا غلام حسين اسامه شبي ويهاريو. هي ڇوڪرا هيٺ ويهو، ٿورو هيٺ ويهو مهرباني ڪري. پهلا راهه ڪري. پهلوان ساجد جوڙي جو مقابلو ڪري پهلوان گلدستي. هاڻ به جي اکري کڻ به هو پهلوان اچڻ هي انجن پلان پيو ٿئي وڏو ڪاسائي پٽ جو پلان پيو ٿئي ٻارا پنهنجي پيار ۾ ٻن کي به پيار آهي ۽ ڪاسائي سان منهنجو شاگرد آهي ته مفتي اها پلان ۾ بجلي واه ري قربان واه واه ري هوٺي موٽا واه واه ري واه ڀلا گدا اوڙا بجلي بجلي هيڏا پوئتي پوئتي ٿي پوليس جي گذارش آهي ته ڪنٽرول ڪري او ڇوڪرا او ڇورا دريا خان ها 600 روپيا ساجد جوڻيجو خدا بخشي ويجهي ميدان ۾ نواز جو ڪهڙو خاندان مطلب سائين نورو شاهه جو سائين نور محمد شاهه عرف سائين نورو شاهه سائين خان محمد شاهه. واه حسين راهه تڳڙ واه تڳڙ واه. راهه تڳڙ قربان هجي ويندو انشاء الله وري اهو مقابلو ڏسجو جوڙ ساري وارا ٺاهيندا پر خاص ڪري اهو جوڙ ٺهندو انشاء الله پهلوان صابر هجي ويندو گل منير باسڪي هيٺ ويهاريو ڪير آهن هي ڪير آهن جيڪي پيا ڪپڙا لاهيو اچن. پهلوان قربان. پر امجد انعام جو امجد ڀلو پهلوان ٿيندو پنهنجو ٻچو آ پنهنجو ٻچو آ امجد کي انعام ڏيو واه پهلوان واه واه ري گل منظر خاص ڪيو واه گل عابد هي وٺي رهيو پوء ته اچي پهلوان معشوق پهلوان قربان رند منهنجا ڀائر آهيو، منهنجي شهر جا آهيو، مون کي خوشي آهي، پاڻ ڀلي پهلوان منهنجي شهر مان وڌن ته ڀلو آهي، پر ٿوري طريقي سان اچو. ڀلا ڀلو پهلوان ٿيندو، اڄ منهنجو آڏو خير آهي، منشي محمد پير امر انشاء الله ڀلو پهلوان ٿيندو. واه پهلوان واه، واري جوڙي جا ساجد علي واه، واه قربان، واه رضا واه، پهلوان قربان علي، هاڻ صدر محمد اچي ٿي. گل منير خاص ڪريو قدر ڪريو. سو سو. مهرباني جي لاء چيو آهي قربان ته سائين صاحب اڄ پراڻيون يادون ٿو ڏياري ڇڏي واه ري واه سائين الهه شاهه سائين پير امير شاهه هاشمي قبلا سائين پير شهزاد شاهه هاشمي جن جا شوق پهلوان مولا بخش جي صدر آهي سائين ضلعي مٽيا جو پهلوان جلال مڱرا. واه مولا بخش جي هڻ هڻ هڻ. راجا باگڙيا، دريا خان منگواڻو، ٺار تي جا وڏيرو، دريا خان منگواڻو، ڳوٺ ڏيڏي منگواڻي کان پهلوان کوکر، کوکر ۽ پهلوان واه ڀلا هڻ هڻ. الائي ڪيترا سينئر پهلوان ويٺا آهن، مل دکي ڪريو، ڪير به ڪپڙا ڪونه پائيندو، واه پهلوان واه. اچي ساجد جوڻيجو، ساجد ڪيڏانهن ويو ساجد. شبير خان جوڻيجو جون مهربانيون، حبيبه جوڻيجو، ٻنهي ڀائرن جون مهربانيون جن قدر ڪيو آهي. هڻ هڻ ها ها فياض هڻ هڻ. هاڻ هو ٿورو گهٽ ٿي. جعفري ٻوليء کان ذات جو کوسو پاڙو جوڳياڻي پهلوان معشوق نالو وا پهلوان وا. واه گل گل خاص ڪري واه. 2000 رپيا بل آهي سائين سورج شاهه جو پهريون جوڙ، 2000 رپيا ٻيو جوڙ، 1000 ٽيون جوڙ ۽ 1000 ۾ سائين جي خرچي مون کي ملي چڪي آهي. بهرحال گل گل خاص ڪري پنهنجي لاء. رئيس محمد خان جمالي، حاجي محمد علي درس صاحب سان گڏ متان هن سال ڏس ڏينهن حاجي صاحب وارو ميلو چاچي علي جروار وارو منهنجو پنهنجو پروگرام هو، ان لاء آئون معذرت ڪندس حاجي محمد علي درس صاحب کان. واه پهلوان واه، واه گل گل خاص ڪري واه، واه ري گل گل خاص ڪري واه. ستر مولا بخش. اچي پهلوان قربان بابا ساجد جوڻيجو ۽ پهلوان مولا بخش جوڻيجو جي فائنل ۾ اچڻ سائين عرض حڪم ڪيو آهي اچو ته وال ته 2000 سائين کڻي ويندو چئي ٿو فائنل ٺيڪ ڪيو ته. واه پهلوان واه پهلوان امجد مفتي پهلوان گل بدر خاصخيلي جو آهي سائين آر جي فيصلي کي اسين مذاق ٿا چئون ۽ چينل وارا سربراهه بلڪل دير ٿي وئي آهي جيڪو سائين اسڪير آهي سائين الائي شاهه فيصلو ڪيو آهي تمام ڀلو ڪيو آهي واه پهلوان گل بدر خاصخيلي وارو پهلوان ٻيا ويرو پهلوان ويرو اچي قربانو ٿي ٻڍو راهب تڳر واه بجلي واه ادا. سائين چلو ٿي هري هي شادي ڪري ٽي چار ٻار. پهلوان سائين هي فائنل واري جوڙي آيا پهلوان ٽي دور ۾ ٽئي ۾ پهلوان خوش ٿيا ويرو ٿيا ويرو نظام هيٺ ويو باقاعده برابر ڪنٽرول سان هلايو آهي حسام معصوم جي غلام حسين چنڊ باقاعده محنت ڪئي واھ پهلوان واھ کي ته ٻڌايو آهي مگر اتي ٻڌندا ويندا آهيو ۽ ريچارج جا پئسا به سڀ کپائي ڇڏيا آهن پهلوان مولا بخش جي رپيو ڪونه ٿو خبر آهي ته سگهي ته سڄو ڏينهن مون کان وڃي پيندو پهلوان خانو پهلوان مولا بخش جي ۽ پهلوان ساجد علي جوڻيجو دوستو. جي ميلي ۾ جوٽي ڏني. تمام دوستن کي سائين جي مريدن پاڏڻ ۽ خادمن کي هن علائقي جي هن واسين ۽ دوستن سڀني کي ميلي جون لک لک مبارڪون. اڄ آخري الوداعي دماغ پهلوان مولا بخش جي پهلوان ساجد جوڻيجو بالله 2000 رپيا سائين نوري شاهه جو. سائين واه پهلوان جوڻيجا واري جوڻيجا واري جوڻيجا صدر اسان جو ڪريندو اڃا پهريون ٻئي ڀلا پهلوان ٻئي ڏهي سر پهلوان انگن اکرن جا ڊاڪٽر پهلوان بدن ۾ وزن ۾ قد ۾ ڪاريگري ۾ ٻئي هڪ جهڙا آهن ٽڪ تور جي حساب سان ڏسجي ته ٽنگڙ ٿورو سوايو آهي ملهه جي ڪاريگري جي حساب سان ڏسجي ته ٻئي برابر ۾ آهن پلڙو باري ڪنهن جو به ناهي جيڪو کٽي سو کائي. خدا بچائي ته تنهن لهريء جا لنگ خراب. بابا لاء راحت لڳل هوشيار ٿي اچي مولا بخش جي صدر ساجد جوڻيجو پهلوان قربان هجي ٻڍو وري من جي شوقينن کي دعوت آهي زهر پير جو ميلو آهي سيد آباد کان هيٺان وڏو ميلو آهي 27 تاريخ اچو ڏسو وري قربان جا مقابلا لڳل جڳڙ جا اتي لڳل مان پهلوان هئا. هن ميلي جي سنڌي 27 تاريخ شهر پير سيد آباد جي ڀرسان ميلو آهي، وڏي پيماني تي مقابلا آهن. تڳڙ جيڪڏهن اتي تون واهه واهه ٿو ڪري ڏيکاريندم، خدا جو قسم ڪلهي تي کڻي هلندو وڃي ڳوٺ ۾. هل واهه هل اهو اٿئو اسان جي. ٽائيم الائي ٿي ويو آهي مولا بخش جي. مولا بخش جي بلا جوڻيجو. هي سال نبي بخش جو شاگرد آهي ڀلو پهلوان جوڻيجو. هلو هلو پهلوان مولا بخش جي. هن سال ڍڳن جو تمام هڪ وڏو ميلو ٿيو ڪالهه سائين حاجي محمد علي صاحب ڪالهه ڍڳن جو پوري دنيا ۾ ها سائين 30 جوڙا وڏو ڍڳن جو ميل ٿيو انشاء الله ائين ڍڳا به هوندا وري گهوڙا به هوندا. سخت مقابلو ڪرڻ مولا بشيدي هوشيار جي مولا بشيدي ساجد جوڻيجا هوشيار. معشوق حسين پهلوان سخت مقابلو پهلوان ساجد جوڻيجو ملا گهر ڪين ڀري اچي قربانو ٿي ويندو بلڪل انعام ئي پوڻ جو باقي هڪڙي ڳالهه آهي اچي قربانو ٿي ويندو واه مولا بشدي واه واري مولا بشدي آ دل کڻيو اڄ به محسن سائين گهوڙي پير جو 2000. جو 2018 جو عرس مبارڪ اڄ پنهنجي پڄاڻي تي پهتو، جنهن ۾ پهرين نمبر ۾ پهريون ايوارڊ کنيو پهلوان راحت نگر ضلعو مٽياري، ٻئي نمبر ۾ ايوارڊ کنيو پهلوان مولا بخش علي ضلعي جو صدر اهو به ضلعو مٽياري سيد آباد، ٽئين نمبر ۾ پهلوان عاشق کوسو جو تعلقو مٽياري ضلعو مٽياري پهلوان معشوق علي کوسو. شنام ۽ مرشد سخي سالارن جو دعائون وري عزت جي ساٿ ڏنو ته وري ٻارهين مهيني توهان سان گڏ تيسين تائين توهان جي خادم انائونسر مشتاق احمد مڱري کي اجازت ساٿ سلامت حق موجود.